زخبركم تخاتلتي إماتيب كميت تصنحون قدام شوعة السنة تحست على زينا سبورت حيزلكم تماريس اللغم كتالكم بأخبرتي عدن. بريزيدنت أمريكا دونالد ترامب نعسر تخلط هاجرات إيرترا تركبن حزبن نبحجورن كي أتو زغلك الحجي دحر مصداقو زن هاجرات أب أمريكان إنجلو سبورتاو فتص أميتات بهاجر درجة يكون بولك أتلتات أم مستاف بخمي كتس اللوائن زبل حتو ملسي كقربو ليم كابجلة أتلتات كم حتو سلزقربت ليم كم زفلت أمريكا أوشت إذا حدا عمد راي كلتا عبيت ودرات كعس أجريكة إنجريام مس أولمبيك لتشحن عسران شمونتن حويس كادما سلستا عبيت فتص أميتات وانش علم كلبات حجي دحر حدا سومن زجمر وانش علم هاجرات دما زمت عمت زي كازجن بكل عين سبورتاو فتص أميتات أزيو بزح ودرات كابز إنجدا هاجراتيام بكعس أجري بزح نسلو اللي كونن هاجراويت جانتا إيرترا أمن طفو الدرات كساب زي هالوت أتلتاتنا أبطوم أب أمريكا زكايدو كام ميجر ماراثونز جمرو لدراتات حيسكا كساتو فوتس أو عيت مزقرب اللوم تقرهدم تنادمام كابتي وورلو ترزعكن تور كاليفورنيا جميركا كساتو فو بكلباتهم مزمرات صخن زبل حطتات ملسي كدولينا يقدنيم اتي بزعبين إرتراز صلوة زقدان 4 عمتات انتقد سيليوم مخنياتو ودر أولمبيك لتشحن إسران شمونتن أبز هاجر سلزكايد نيرترا تراي زي كون دما مساتا اجيدن زلوا 11 هاجراتن سبورتنياتاتن ون اتن هاجرات نمتقاسن زاكل تشاد افغانستان ميانمار كونغو ايكواتوريال غيني هايتي ايران لايبيريا صوماليا سودان يمن ايرترانيان مكتل بريزيدنت انترناشنال اولمبيك كوميتي نيكول هوفرتز نزا عملكيتو حد حتى قريب اللام ودر اولمبيك لتميتين شدشان هاجراز ساتفو ايوم نفس وكف هاجر دما انت واحد اتليت كتساتف عدلي وهبا يوم اذن 10 هاجراتن او اولمبيك زساتف مينيماز صفرو اتلتاتن اندقا انتاي يخونو مستبهلت لكيعو 206 هاجرات اب اولمبيك 2028 لس انجلس نكساتف يتمدي بزلام منግስት امريكا تساتفتينا تهاجر كاتو وحسنته اميطلنا لهم ابزي زطراطر يبلنان እቲ ክጻፈፍ ዘለዎ ኩሉ ቁሩብ ከም ዝኸውን ሙሉእ ምትእማን ኣሎና ክትብል ካብዘን 12 ሃገራት ቪዛ ተኸሊኡ ካብቲ ውድድር ዝተርፍ ከም ዘይህሉ ነፂራ ኣብ ሰሜን ኣሜሪካ ካብ ዝካየዱ ጾታት ኩዕሶ እግሪ ኮንካካፍ ጎልድ ካፕ ኣብ ዝተባህለ ውድድር ሓንቲ ካብዘን እጉዳት ሃገራት ዝኾነት ሄይቲ ተሳትፎ ኣውሒሳ እኳ እንተላ ክሳብ ሕጂ ግን ቪዛ ክወሃባ ድዩ ኣብቲ 15 ሰነ ዝኽፈት ውድድር ክትህሉ ድያ ዝተነፀረ የለን زي كازي أب كعس أجري MLS أمريكا تتصاوتو كاب هيتين فنزويلا تتصاوتون اللوم قدام انت ايكهون استفلت ايكونن أبزي اتزعبي قوسي زفتر نابنت إيران نوانش عالم كل تشعن إسران شدوشان حليفة اللام من قصة أمريكا نتهجراويت جانتا فيزا فتح جيرو انتهباون إيرانوين دقفت كأطوغن كفك لايكونن ازدما قزيف نوص كفت ارناي قدني خون كالوت هجراتون نوانش عالم اندحرد حليفا بتمساساليم أبزوصلو معلتات حدا ملس كركبيوم إنتر ميلان وانش عالم كلباتنا بأمريكا كتمرحام إيراناوي أتقعيا مهدي ترامي فيزا كخلا أدي ويسكو وهاب بخلتي مقدي انت توهبن انت تخلقن عر استك خونيو ملس دمائيو نأتلتات فتح كتقبر ديا ويسي كتكلقم بزخونة عبيت سبورتا وفتس أميتات كتنقد تقبيل كان أتلتاتن دقفتن فيزا مقباي عب تاريخ زي حاس الزخري زقدفت اللي منتبي عب سبورت كخونيوم ኤርትራውያን አትሌታት የሆኑ ተቀዳደምቲ ብውልቆምን ብመገድ ክለባቶምን ናብዛ ሃገር አትዮም ዘካይዶ ውድድራት ንዝህልዎም ኣብ ሓይሊ ጋንታቶምን ና ውድድራት አትሌቲክስ ዝጽውዖም ኦርጋናይዘር ኒኩም ርኮስ ንመንግስቲ አሜሪካ ሚንካ ቪዛ ኣምርካቦም እዚ ግን ኣብ ተቀዳደምትና ሓድሽ ኣርእስቲ ይኮነን ቅድሚ ሕጂ ብሰንኪ ምኽላእ ቪዛ ዝኸሰሮ ውድድራት ዘይተኣደነ እዩ እቲ ሕጂ ፍሉይ መልክዓት ሒዝዎ ዘሎ ን12 ሃገራት ብሃገር ደረጃ ምእጋድ እዩ بزخونه معباليتاتو قصالي بفلاي كا وانچ عالم كلبات نصر سئلن حبنا كخيديوم تشيلسي نود 10 عمت انجليزاوي ناي مازنات كاي جيمي جيتنس نزمت 7 عمتات كتفرمو ولقاوس من معدحر مفصما مس كلبو بورسيا دورتموند ابزازام زرب تركبالا ولا كوغعوي ايخون دورتموند ابزي تسفون ابال تحت 21 عمت هاجراويت غانتا انجليزن 50 مليون باوند ملك قواغان بيرا صنيحام اتي 10 مئتاويت كم مشطو نابز عريتو مانشستر سيتي زلا اخيوم از مالد ما تشيلسي اوشت احد سمون اب كلتا انجليزاوين من اسياتات قعتي ديلاب جيتنسن 80 مليون باوند وصايتات كايدالام
እዚ መስርሕ ተወዲኡ እናተባህለ ምስ ተዓናቀፉን ጊተንስ እንተስ ምስ ቸልሲ እንተስ ምስ ቦርሲያ ዶርትሙንድ ኣብ ዋንጫ ዓለም ክለባት ምስታፉ ክተርፍን እዮም ክልቲአን ክለባት ተሳተፍቲ ናይ መጀመርያ መሰናድኦ ስለ ዝኾና ዶርትሙንድ ኣብ ሻድሻይ ምድብ ምስ ክለባት ፍሉሚነዘ ኡልሳን ኤችድን ማማሎዲ ሳውንድንስን ተደላዲላ ኣላ ቸልሲ ድማ ኣብ ራብዓይ ምድብ ምስ ክለባት ፍላሚንጎ ኤስፕራንስ ቱኒዚያን ሎስ አንጀለስ ኤፍስን ተመዲባ ፀወታት ከተካይድ እያ ኣሰልጣኒ ቸልሲ ኢንዞ ማሬስካ መስርሕ ጊተንስ ኣብ ዘን ዝመጻ ቀረባ መዓልታት ተፈጺሙ ኣብ መሳርዑ ምስ ዘይጽምበር ምስቲ ንጄደን ሳንቾ ናብ ክለቡ ማንቸስተር ዩናይትድ ዘፋነውዎ ሳሕዊ ዕምቀት ጋንታ ከጋጥሞ ስለ ዝኽእል ንሓለፍቲ ክለቡ ክፍጸም ዘለዎ መስርሕ ምዃኑ መልእኽቲ ከም ዝሕለፈሎም ይግለጽ ድሕሪ ዝወጽእ ዘሎ ሓበሬታ ከም ዘነጽሮ ቸልሲ ንጄደን ሳንቾ ክትዕቅቦ ደልያ ምንባራ ተጻዋታይ ግን ካብ ሰሙናዊ መሃይኡ 325,000 ፓውንድ ጎዲሉ ክፍርም ፈቃደኛ ስለ ዘይኮነ ከተፋንዎ ምውሳና እዩ ዘነጽር እዚ ሓበሬታ ሓቂ እንተደኣ ኮይኑ ብክለባት ስዑድ ዓረብ ተዓዲጉ ክጻወት እንተዘይኮይኑ ማንቸስተር ዩናይትድ ናብ ካልእ ኣውሮጳዊ ክለብ ብልቃሕ ጥራይ ክሰዶ ከም እትኽእል እዮም ፈረንሳዊ ኣጥቃዒ ክሊያን ምባፔ ፒኤስጂ ድሕሪኡ ኣብ ዓመቱ ዋንጫ ቻምፒዮንስ ሊግ ምልዓላ ዝስምዖ ዝኾነ ቅሬታ ከም ዘየለ ገሊጾም ወዲ 19 ዓመትን ከሎ ንሃገራዊት ጋንታ ፈረንሳ መሪሑ ዋንጫ ዓለም ዘለዓለ ምባፔ ቀዳመይቲ ጽዋ ቻምፒዮንስ ሊግ ንምዕታርን ኣብ ሽልማት ባሎን ዶር እውን ኢዱ ክሕውስን ከምኡ ድማ ናይ ነዊሕ ዓመታት ሕልሙ ማልያ ሪያል ማድሪድ ክለብስን እዩ ዝሓለፈ ክረማት ብነጻ ዝውውርን ገዚፍ መጠን ክፍሊትን ናታ ስጳኛዊት ክለብ ተሰጋጊሮም ፒኤስጂ በቲ ዝወሰደ ስጉምቲ ጉሂት እኳ እንተነበረት ንዕኡ ፋንያ ግን ብሓድሽ ገጽ ካብ ትጽቢት ወጻኢ ንመጀመርያ ጊዜኣ ቻምፒዮንስ ሊግ ተዓዊታ ናይ ደረጃ ጸወታ ኔሽንስ ሊግ ኣንጻር ጀርመን ጽቤ ዘሎ ምባፔ ብዛዕባ እስቲ ኮይኑ ዝቐነየ ስምዒቱ እንታይ ይኸውን ዝብል ግምት ዝሓወሰ ርእቶታት ክወሃቡ ዝጸንሐ መልኪቱ ሕቶ ምስ ቀረበሉ ኣብ ግዜኡ ተፋነ ምስ ፒኤስጂ ዝነበረኒ ታሪኽ ተዓጽዮም ከለኹ ኩሉ ዝከኣለን ፈቲነ እቲ ጽሑፍ ግን ብድሕረይ ኮይኑ ዓወታ ዝስማዓኒ ዝኾነ ቃንዛ የለን እታ ናይ መወዳእታ ጎደና ስለ ዝበጽሕ እኳ ኣይወፅየ ብዘይበኣይ ቻምፒዮንስ ሊግ ምዕዋታ ዝጸልወኒ ይኮነን እኳ ዳ ኣይሕጎሰላ ዝግባኣ ድማ ይክብል መልሲ ኣቕሪብሎም መግለጺኡ ቀጽሊ ምባፔ ነዊሕ ዓመታት ነዛ ዋንጫ ንምዕዋት ጸገም ተሓሊፉ እዮም أنا ون أكلان يريم بزيك عود دما أب كل مدرخات وكيلية لما عمت تازبلت أتجانتا أب أوروبا أنيرام أمزاز مقدم حموش تبادو عوض يذكرنن ترأيون أي فلت نيرم بابن بي اس جن نعوض شامبيونز ليج زقربلو بكل تشحن عسراني نيرم أمزاز مسقوطاجن زعبي وكينغز ليج كمان بزمز قبل لهم شطه بباير مونيخ حدا بادو تسعيرهم نت عوض كثير مام باب أب قدام عمتو مصر ريال مدريد 30 حدن شوطات لا ليغا زركبو لعلي 4 جولات كوانت مزقبه بزي وانشا ايدن زازيموم زخبر حلا ولدات عالم كوينو ب72 مليون باوند بتشيلسي استعدى اسبانياوي كيبا ريزابلاغامس ارسنال نكتصنبر ولقاو سمعت كم زود فابريزو رومانو غليصوم استرف ارسنال ن5 مليون باوند ملك واغو تشيلسي مخفال ترايوم ابز حصره غزي دما وغعو كخونيم بزا عمت وددر مسكل برماوز بزرعو مراخ دقعه تشيلسي نمسر عملي ساق قدمي روبرت سانشيز قدامي حلا ولدات كسرعو تخيل يا زبل تصبيت كوان تنبره نا فرنساو حلاو معصو مايك مانيو طمته بمغبار ابتنسا كيبا فعرا كم زي بالاريام اب 31 قطمات بريمير ليج تسلفو كيبا اب 8 شوتو كيتمزغبو وصيوم 97 فتنات عقيتو ازي كعقن كلو 71.3 مئتاويت ام نفس وكف 71 دما حنت شوتو ناتمزغبتو ازازيموم أرسنال كابت تشيلسي بزبن الرومان أبراموفيتش كفيلا زنصاتون كسابلومي زخبر حلا ولدات كوينكس أن حبك عوزلون بعسر 4 عصفي زو حديات عدقو زلام زمت عمتون أب كل ودرات نوح عمت تتصبيها زلا أرسنال بزي وانش أن زي مودا أب كل مسارعة بقعة تتصاوتك تعتق نزلواء نتي امنت كي حدرتن أتدخم تصوتات كي ترفه كتسلفو زي تدفر زنبرت قال أي حلا ولدات نيتو بزي ورد 3 عمت ندافيد ريا أبو زحت صوتات كبريو زخل كيبا كدقفو سينات عدقو زلام كمتي أبز حلفت حستونا زحبرنايو نتصفو حلا ولدات جوان غارشيا كابس أنيول نايم عداق مدب كوان تنبرا ببارسيلونا سلستبلت أتقن بكال أي مرات سطمتا أنا بكيبات أمزيزاد دحر مقنايا نامفت سنتابسي حاتوم نك قدامي حلا ولداتا دافيد ريا بوتقو كمنت الزخ العاقم اللوريو جيزي إكمل سلام
ካብ ኣገረምትን ዘይትጽቢታውያንን መስራሓት ምስ ጋርዛ ቀዳመ ሰንበት ብምዃን ንማዕከናት ዜና ብሒቱ ዘሎ እታ ካብ ዝኾነ ኣውሮጳ ውድድር ብምእላያ ዓበይቲ ዕድግታት ከተካይዳ ይትኽእልንያ ክትበሃል ዝጸንሐት ማንቸስተር ዩናይትድ ንሽወደናዊ ኣጥቃዒ ቪክተር ጆክረስ ክትውድኣሉ ተቓሪባ ዝብል እዮም። እተን ንሓድሽ ወናኒኣ ሰር ጂም ራትክሊፍ ሰራሕተኛታት ክሰጎ ብድጸንሐን ቁጠባ እዛ ክለብ ንምቕርጣው ክወስዶ ዝጸንሐ ውሳኔታትን ክሳሃልኦ ዝጸንሐ ማዕከናት ዜና እንግሊዝ ብቐንዱ ዘሳን ንጆከረስ ክዕወተሉ ድሕሪ ምቕራቡ እቲ ብዩኔስኮ ሰድ ጸንሐ ስጉምታት ሎሚ ረብሑኡ ይገሃድ ኣሎ ክትብል ቃናኣ ክትቅይር ተሰሚዓ። ወጻኢታት ማንቸስተር ዩናይትድ በዚ ተወሲዱ ዘሎ ናይ ምቕርጣው መስራሓት ብ41.6 ሚልዮን ፓውንድ ይጎዲሎም። ሰር ጂም ነስጉምቲ ክወስድ ካብ ዝገደድዎ ምኽንያታት እቶም ካብ ገንዘቦም ነዛ ክለብ ሓንቲ ወጻኢ እኳ ገይሮምላ ዘይፈልጡ ስድራቤት ግሌዘር ንዘጽንሕሉ 1.2 ቢልዮን ፓውንድ ዕዳ ተጻዊሩ ጋሕሚጡ ንዝጸንሖ ፍንውን ኣገዳስነት ዘይነበሮን ወጻኢታት ዓቂቡ ኣብ ቀዳመይቲ ጋንታ ክውዕል ብምግባር ብቁጠባ ንምሕያላ እዩ ነይሮም። ኣብ ፈለማ ግን ካብታ ክለብ ወጻኢ ዝተቐበሎ ወገን ኣይነበረን። በዛ ዝተወደት ዓመተ ውድድር ንክለብ ስፖርቲንግ ሊዝበን ኣብ 52 ፀወታት 53 ሸወታት ዘመዝገበላ ቪክተር ጆክረስ ናብ ኣርሰናል ክጽንበር ከም ትሕዝቶ ወሲዱ ድሕሪ ምጽናሕ ሎሚ ብመገዲ ፋብሪዞ ሮማኖ ዝወፀ ዜና ከም ዘመላኽቶ ግን ኣርሰናል ምስ አርቢ ላይፕዚግ ወግዓዊ ዝርርብ ከፊታስ ንቤንጃሚን ሴስኮ ኣብ ምፍራም መደምደምታ ምብጻሕ እዩ። እዚ ድማ ንማንቸስተር ዩናይትድን ጆክረስን ኣብ ስምምዕ ንክኣትዉ ባይታ ኣርሒሎም። ኣርሰናል ስለምንታይ ካብ ጆክረስ ስሒባ ናብ ሴስኮ ቢላ ንጹር ሓበሬታ የለን። ብዩናይትድ ድያ ተሳዒራ ወይሲ ናይ ምርጫ ሕቶ እዩ ንሕጂ ንጹር ኣይኮነን። ስፖርቲንግ ሊዝበን ክሳብ መውዳእ ዓመተ ውድድር ንጆክረስ 85 ሚልዮን ፓውንድ መልቀቕያ ኣንቢራቱሉ ነይራ። ሕጂ ምስ ዩናይትድ ተሰማምዓሉ ዘላ ግን ካብ 60 ሚልዮን ፓውንድ ዝሓልፍ ኣይኮነን። ንማቲው ኪንሃ ወዲኣትሉላ ንብርያን እምብሞ ብተመሳሳሊ ኣብ ዝመጽእ መዓልታት ክትውዳኣሉ ትጽቢት ይግበር። ሕጂ ድማ ናይ ጆክረስ ኣገራሙ ኮይኑ ይዝረበሉ ኣሎ። እቲ ራብዓይ ዕድግዛ ክለብ ሓላው ልዳት ሚላኖ ማርቲነስ ካብ ኣስቶን ቪላ ክኸውን ከም ዝኽእል ድማ ይዝግለጽ። ኣብ መወዳእታ ንኣፍልጠና ኢጣልያዊ ሲሞነ ኢንዛጊ ኣሰልጣን ስዑዳዊት ክለብ አልሂላል ኮይኑ ድሕሪ ምምዛዙ ብቕጽበት ካልኣይ ዝበለጸ ተኸፋሊ ኣሰልጣን ኮይኑሎ። ኣብዛ ግዜ 10 ዝለዓለ ክፍሊ ዝረኽቡ ኣሰልጠንቲ እዞም ዝስዕቡ እዮም። 10ይ ኣሰልጣን ሃገራዊት ጋንታ ብራዚል ካርሎ አንቸሎቲ 8.4 ሚልዮን ፓውንድ፣ ታሽዓይ ኣሰልጣን ፌነርባቸ ሆዜ ሞሪኖ 9.2 ሚልዮን ፓውንድ፣ ሻምናይ ኣሰልጣኒ አልአህሊ ማቲያስ ያስለት 9.6 ሚልዮን ፓውንድ፣ ሻብዓይ ኣሰልጣኒ ፒኤስጂ ሉዊስ ኤርኒክ 9.6 ሚልዮን ፓውንድ፣ ሻድሻይ ኣሰልጣኒ ኤቨርተን ዴቪድ ሞይስ 12.5 ሚልዮን ፓውንድ፣ ሓምሻይ ኣሰልጣኒ አልነስር ስቲፋኖ ፒዮሊ 15.5 ሚልዮን ፓውንድ፣ ራብዓይ ኣሰልጣኒ አርሰናል ሚካኤል አርቴታ 15.6 ሚልዮን ፓውንድ፣ ሳልሳይ ኣሰልጣኒ ማንቸስተር ሲቲ ፔፕ ጓርዲዮላ 20.7 ሚልዮን ፓውንድ፣ ካልኣይ ሕጂ ኣብ ክለብ አልሂላል ተመዚዙ ዘሎ ሲሞነ ኢንዛጊ 21.8 ሚልዮን ፓውንድ፣ ቀዳማይ ድማ ኣሰልጣኒ አትሌቲኮ ማድሪድ ዲየጎ ሲሞነ 25.9 ሚልዮን ፓውንድ እዮም። ንክትታልኩም ንመዝግን ኣብ ቀጻሊ ይራኽበና ሰስና እዩ።